السلام علیکم مارکا۔ پورا ہفتہ بندہ انتظار کریندے کہ اتوار والا ݙینہہ ہوسی، چھٹی دا ݙینہہ ہوسی، تے پہلے تاں سکون دی نندر کریسوں تے ہوندے بعد ٹورا شورا لیسوں تاکہ چل ماحول تھی ونڄے۔ لہذا ساݙے نال الٹا ہی کم تھیندے، پورا ہفتہ ساکوں جتیاں مار تے اٹھایا ویندے، لیکن جݙاں اتوار والا ݙینہہ ہووے تاں ساݙی 5 وڄے نال اکھ کھل ویندی ہے۔ ݙوجھا رولا ساݙے نال اے چلدے کہ پورا ہفتہ کوئی کم کائنی ہوندا تے اتوار والے ݙیہاڑے اٹھ 10 کم کٹھے تھی پئے ہوندن، تے لہذا سویرے سویرے اٹھایا ڳئے کہ ونڄو داݨے پیہواؤ، ساݙا گھر دا اٹا ختم تھیا پئے۔ تے نال ہی ونڄ تے پہنچے چکی تے، تے چکی والا آکھیس کہ میں تیݙی ویڈیو روز ݙیہدا رہنداں تے میں تیݙے چینل کوں ہی سبسکرائب کیتی وداں تے توں میݙی ویڈیو بݨا۔ میں کہ ہک شرط تے ویڈیو بݨیساں، اگر توں کلھا داݨے دا سرخا چا تے توں کنڈے تے رکھیو۔ تے اوں چاتے داݨے دا سرخا تے ونڄ تے رکھ ݙتس کنڈے تے۔ میں کہ چلو مفت اچ اے کم وی تھی ڳیا۔ میں اونکوں آکھے، لالا توں ویڈیو بݨاوݨ دے چکر اچ داݨے دا وزن نہ گھٹا رکھیں۔ اوں آکھیس، لالا توں اے ٹینشن گھدی نہ کر۔ تے نال ہی اوں آکھیے کہ ادھے گھنٹہ لڳسے، میں ادھے گھنٹے دے وچ پیہہ تے رکھ ݙینداں، تساں واپسی آ تے چا گھنو۔ تے اساں نکل پیسے اڳوں تے شہر دی طرف، تے اساں کہ تھوڑا ٹورا ٻولا لا گھنوں تاکہ جے تک اے کم وغیرہ تھی ونڄے۔ تے اساں ونڄ تے گرم تھیسے ڈاکٹر مجتبیٰ کول۔ او سر۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے؟ اللہ دا احسان، دعاواں۔ تساں ٹھیک ٹھاک ہے؟ اساں ونڄ تے پہنچے سبزی والی دکان تے، تے سبزی والی دکان تے میکوں تاں پہلے پہلے کالے کالے وتاؤں نظردے پئے ہن، تے وتاویں نال تاں میݙی ذاتی دشمنی ہے۔ سبزی وغیرہ تاں بل تاں ونڄ بݨیے پورا 500۔ میں آکھے، لالا میکوں گھروں 500 ملے، اڄ توں میکوں پھٹی نہیں وی مارݨ ݙتی۔ میں پہنچا گھر تے ہیں جگہ تے پہلے تاں میں پلان بݨائی ودا ہم کہ ٻوٹیاں وغیرہ رہیساں اور پہلے رہایا وی ہم، لیکن او کلر دی وجہ کول کائنا تھیاں۔ میں کیتے اپݨے ساتھی کوں تے اساں ݙوہیں کم تے شروع تھی ڳئے سے تے اوں چری بݨاوݨ شروع کر ݙتے تاکہ اتھاں چری صاف ستھری بݨا تے اساں ٻوٹیاں وغیرہ اتھائیں رہاؤں۔ ٻوٹیاں رہاوݨ دے نال ہی ساݙا تھوڑا جیہا پلان اے وی بݨ ڳئے کہ تھوڑی جی جگہ تے اساں نال تلا وغیرہ رہا ݙیوں، کیونکہ پہلے تھوڑا جیہا تلا رہندا کھڑا ہئی، اساں آکھے تھوڑی اوندی باؤنڈری ودھا ݙیوں تاکہ اے وی تھوڑا تھوڑا نال سوہݨا لڳدا رہے۔ وغیرہ رہاوݨ دی جا وغیرہ بݨاوݨ دے بعد اساں چاتی ہے کہی تے نال ہی چھکی ہے ٹرالی، اساں آکھے ونڄ تے تلا وغیرہ پاٹوں تے اساں کسیاں تے پھرݨ شروع کر ݙتے تے اساں آکھے کہ چنڳی حالت ہے، اگر اتھاں تلا لبھدے تاں ایہو پٹ وغیرہ گھندوں۔ لڳن چنڳا چنڳا تلا ڳولݨ کیتے تے 10، 15 منٹ بعد ساݙی ٹرالی بھریج ڳئی ہے تے جوان ساݙا ٹرالی چھک تے پہنچ ڳئے گھر، جتھاں ونڄ تے اساں تلا رہاوݨا ہئی۔ A few moments later. وغیرہ رہیج ڳئے، کیونکہ اساں بالکل تھوڑا جیہا تلا رہائے تے ہوندے بعد اساں ݙوجھا کم اے کرݨے کہ اساں ٻوٹیاں دیاں قلماں پٹݨیاں تے ہوندے پٹݨ دے بعد اساں اتھائیں آ تے ٻوٹیاں رہاوݨیاں۔ تے اپݨے کزن کوں کہ آ ساکوں قلماں وغیرہ وی سیٹ کر ݙے تے اساکوں اے وی نال ݙس کہ ہیں ٻوٹی دا ناں کیا ہے تے ہیں ٻوٹی دا پھل the colour کیا ہوسی۔ فائنلی ہوں ساکوں اٹھ 10 قسم دیاں ٻوٹیاں دے قلماں بݨا ݙتے، آکھے ونڄ تے رہا ݙتو تے اساں اپݨا کم وغیرہ اڄ دا مکمل کر ݙتے۔ اتھائیں اینڈ، ملدے ہیں نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ حافظ۔